التماس دعا بر حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ کافی سارے ٻیٹھے ہو، خالق دا نام جیویں بلند ہے، سارے بلند چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی مل کے نعرۂ حیدری، بآواز بلند صلوات پڑھو۔ دعا ہے مالک اللہ قبلہ سید باقر حسین شاہ سئیں دا صف عزا قبول فرماوے۔ ملک دی نامور ہستی منبر تے تشریف فرما، سئیں ہوݨی کوں زیادہ دیر نہ ٻلہاواں، تہاݙا مہمان ہاں۔ اگر اجازت ہووے تاں تھوڑے جہے ٹائم they وچ ذکر ایویں سوہݨا سݨاواں جیویں اللہ حسین کوں سوہݨا بݨائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے رل کے صلوات پڑھو۔ الحمد للہ رب العالمین۔ الصلوٰۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ صلوات۔ سید العرب والعجم۔ مکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین، نبی دی ذات تے صلوات۔ صاحب التاج والمعراج، سیدنا و شفیعنا و نبینا ابی القاسم محمد صلوات۔ جیڑھے رووݨ آئے ہو۔ الصلوٰۃ والسلام علی حسین الغریب الغازی، آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہ، او تے عباس نے رو الوایا، میں ݙیہدا ریہاں او جیویں ٹیک کے تلیاں، تیں اوکھا اکبر چایا۔ غازی دا ویݨ پیا آندا اے، تیݙے ڳل وچ اکبر ہن ٻاہیں پائیاں، تیݙا پتر ہا ساتھ نبھایا۔ میݙی ہے مجبوری کیڑھی، او میݙے بازو کوئی نہیں، توں اے تھکا ہویا سئیݨ دا ڄایا۔ اکبر دی لاش چاتی، اس نے آکھا جو میں غریب ہاں۔ قاسم دے ٹکڑے چݨن، اس نے آکھا جو میں غریب ہاں۔ عون محمد دیاں لاشاں چائیاں، اس نے آکھا جو میں غریب ہاں۔ غریب تݙاں سݙائیسی جݙاں غازی دے سراندوں آ ٻیٹھا ہے۔ غازی دا سر جھولی اچ پئی ٻیٹھا ہے، روندا ٻیٹھا ہے۔ ٻیٹھے، رو رو کے ٻیٹھا آہدے، غازیا، ہکے ڳل دا جواب ݙیویں ہا، ہے دستور سواراں دا، او لاہندے کوچ دے وچ ہتھ پا کے کیویں لتھا ہیں غازی، او توں گھوڑے توں، ݙوہیں بازو قلم کرا کے۔